تیݙی زندگی دی خیر ہووے۔ دانیہ شاہ، سپیشل ویڈیو ہے تیݙے واسطے۔ دانیہ شاہ، میکوں شرمندگی محسوس تھیندی ہے کہ میں وی ہک عورت ہاں۔ میکوں شرمندگی محسوس تھیندی ہے کہ ہک عورت جو گندی ہوندی ہے، سارا ڄال آہدن گندا ہے۔ توں ہک عورت دے اتے دھٻا بݨی ودی ہیں۔ تیݙے گھر آلا جیل اچ دال پھلکا کھاندا ٻیٹھے، تھکیا پئے، تے توں ودی ہیں سیراں کریندی، ہیں؟ او وی پرائے جوانے دے نال۔ افسوس ہے میکوں دانیہ شاہ، اڄاں تک تیں ہک ویڈیو پوسٹ نہیں کیتی اپݨے خاوند واسطے کہ میݙے خاوند کوں چھوڑ ݙیو، ہیں؟ توں ودی ہیں جواناں نال پھردی، سارے عورتیں دے اتے دھٻا ماری ودی ہیں توں عورت۔ اڳے سݨدے ہاسے کہ مرد تے برا وقت آندا ہئی تے عورت ہتھ نال ہتھ ملا کے ٹردی ہئی مرد دے۔ تے اڄ او عورتاں ہن، مرد ٻیٹھے جیل اچ تے عورت ودی ہے پھردی پرائے جوانے دے نال۔ شرم ڳیا، میکوں شرمندگی محسوس تھیندی پئی ہے ویڈیو بݨاوݨ اچ وی۔